آهيان هوٽل تي باقي ڇو آيا ائين ٿيندو آهي. ٻيو ٻڌاء. چمپل ڪٿي؟ چمپل ڪٿي؟ ويٺا آهين، جلدي اچ. مان ڪيڪ اتان وڏو حرامي آ. ڇا ٿيو؟ هڪ ضروري ڪم هڪڙم ها سائين. اني ويٽر کي يار سڏ ڪيو، هن مهل تائين آيو ئي نه الائي ڇو. ها، توهان جيسين ويٽر کي گهرائي تيسين مان هڪڙو ڪال ڪري لاء. ها، فون اڪائونٽ ٽائيم ڪيو هيو. هل صحيح آ، رات ڪانه. مهرباني. سائين ڪير هو فون تي؟ بس هيو هڪڙو سنگتي، چيائين سڀاڻي معنيٰ رات ڳالهائينداسين. ها، ٿورو ڪم هوس پرسنل، چئي پيو گهر ڪنو ٻڌايو. صحيح آ. بس ڇا ڪريون يار، روز جي ايڏي مهانگائي، ٻيو ته ڪمايون ڏينهن ۾ 500، 500 ڇا ۾ روزي نه آهي، اٽو وٺون ڇا؟ روزي نه آهي، رسي ۾ پاڻ ۾ گهٻرائي ٿو جا ڇا حالت آهي، 800 رپيا ڏيهاڙي آهي، هاڻي مزدوري گهر هلائي يا پيٽ هلائي روز ڇا ڪري؟ بيماري بڙي آ، خوشي آ، ويان شادي غم هي هو، بس الله جي بار تعاليٰ هلائيندا چانهه پيئون ته پوء. هي هن جي به ڪڍيائين، وري هيڏانهن هن جي ڪڍيائين، لڳي ٿو هن سان جوڙ هڻڻو پوندو. مالا مال ٿي وينداسين، کيسا ويسا ڀرجي ويندا. ترس ڪاڏي ويندين؟ واه واه سائين، اڄ ته وڏو مزو اچي ويو، ٻه ٻه موبائل هٿ اچي ويو. اڄ ته سائين مرغي کائينداسين، مرغي مرغي. مالڪ کي آڻي ته ڪونه پويان. واه، ٽين به ان کي به لڳي ٿو ڌڪ ڏيڻو پوندو ته. هڪ چانهه کڻي اچجان. هي هن سان به سين ڪري ويو، ٿورو وڏو ٽپيڪل آ. منهنجي موبائل نه هتي پئي، ڪاڏي وئي؟ ادا ڀائو، هتي منهنجي موبائل پئي هئي، توهان ڏٺي آهي؟ هتي ڀائو، هتي ويٺو هئم ۽ پريان موبائل پئي هئي يار، موبائل نٿي لڀي هاڻي. نمبر ياد اٿس؟ نمبر لڳ ڏيان ٿو. نمبر ٻڌاء. اڙي منهنجي موبائل، مان ڪال تي ڳالهائي هتان اچي هتي رکي ويم موبائل هتي. سوير تو وٽ هئي نه؟ مون وٽ هئي پر هن مهل ڪونهي نه، هتي رکي هئي. نمبر ٻڌاء، نمبر ٻڌاء، مان ڪال ڪيان. نمبر لکي اٿئي جو منهنجو. اڙي صاحب، منهنجي به فون ڪونهي. صاحب، ائين نه ڪر. اڙي هي ڇا چڪر آ؟ معنيٰ اسان ٽنهي جي موبائل هيڏي هوڏي ٿي وئي. هي هتي پريشان آهن، هو هتي موبائلون کڻي ويا آهن هنن جون. هون ٿو ڪيان پهريان هن سان وڃي ڊيل ٿو ڪيان، جي ڊيل مڃي ٿو ته ٺيڪ آهي، نه ته مان ڏاڍو ڏکيو پوندومانس. هنن کي اچي ٻڌائيندم، پادر به هڻائيندومانس، موبائل به کسرائيندومانس. ائين ٿو ڪيان. آهي ڪاٿي، ويٺو ڪاٿي آ؟ ٻڌاڻي، مون کي خبر آ تون ڪيترو شريف آهين، توکي مان ڏٺو آ. هڪڙي ڳالهه آ. سائين، ڇا ٿا ڳالهايو؟ منهنجي نه، منهنجي ڳالهه ٻڌ، مان توکي ڏٺو آ، مان انڌو نه آهيان. سائين، ڪٿي توهان ڏٺو آ؟ منهنجي ديد پئي ٿي. منهنجي ڳالهه ٻڌ، هڪڙي ڳالهه ٻڌ، پوء تون ڀلي ها چئو يا نه چئو، هڪڙي ڳالهه ٻڌ. بس منهنجي ڳالهه ٻڌ نه. هاڻي ٽي موبائل مان ڏٺيون آهن. هي الائي ڇا ٿو چئي. ڏس ڏس، مان ڏس هتي مان بيٺو هوم، تون موبائلون ڪڍيون، مان توکي ڏٺو، مان اوڏي مهل توکي نه چيو، تو وٽ ٽي دفعا ڦري آيو آهيان، مان توکي نه چيو. ڏس هاڻي ففٽي ففٽي ڪنداسين، منهنجي ڳالهه ٻڌ. ففٽي ففٽي سائين، مان به ڏسو نه، غلط ٿا ڳالهايو. اڌ اڌ ڏينهن تون آهين، مان مالڪن کي ڏٺي آهيان. سائين، ڪهڙا؟ هلا هيڏي آ جاني، هيڏي آ. ها، تڪڙو تڪڙو آ، تڪڙو آ. هيڏي آ. منهنجي ڳالهه ٻڌ. جي ڀائو. توکي مان ڏسيو هوم جيڏي مهل هي موبائل پيو ڪڍي. جي ها، مان به ڏٺو مان. تو ڏٺو؟ سائين، ڪٿي توهان ڏٺو؟ هڪڙي تان موبائل ڪڍي، ٻي ڪڍي، ٽين ڪڍي. مان توهان کي ٻڌايو. سائين، ڪٿي آهن مون وٽ موبائلون؟ توهان ڏسو، مون وٽ آهن موبائلون. موبائلون توهان وٽ ئي آهن. مان هن کي ٻڌايو. لڳو ٿا ڪيڏو نالو ڇا ٿو. شريف شريف ماڻهو اٿو. مولانا محمد سائين، ٿا لڳو، لڳون نٿا حافظ ٿا شريف. لڳو. توهان هي ڪم ڪيو ٿا، توهان کي ڪجهه شرم حيا اچي ٿو نه؟ سائين، ڇا جو شرم حيا؟ ڪم حرام پيا ٿا سائين. تصوير سائين، هاڻي توهان مون کي نالو خبر آهي. پاتل اٿو الله جو، ٽوپي اٿو، ڏاڙهي ڪيڏي وڏي اٿو. مان توهان کي سڃاڻان ٿو، توهان شريف ماڻهن کي بليڪ ميل ڪندا هو. بليڪ ميل مالڪ وٺي اچ. سائين ڇا جا مالڪ؟ اري تون ته ويهه، تون ته ويهه، مان انهن کي وٺي اچان انهن جون ڪڍيون ته ٺيڪ آهي. مان پهريان ڳالهه ته ٻڌ نه، ڇا جا مالڪ، ڇا جون موبائل؟ مان وٺي ٿو اچان، پوء ڏسون ٿا ڪنهن جا مالڪ. سائين هروڀرو تون مون کي بليڪ ميل ٿو ڪرين، مان شريف ڀائو ماڻهو توهان ويهو آهيان. هڪڙو منٽ ويهو. موبائل توهان ٽٽي ٽٽي ڪيو، لائيو وڊيو ڪيون. سائين مون وٽ ڪا شيء هجي ته مان ڪرينداسين مال. هي نه مڃيندو، هن کي جسي ٺيڪ آهي، ڊيل ڪيون ٿا، سائين سان ڊيل ڪيون ٿا. سائين وڏو هوشيار آهي، مان ڏٺو سائين کي پائي ڪري، سائين جيڪو آهي نه معنيٰ وڏو ٽيلنٽ هو سائين. سائين توهان هاڻي هروڀرو مون غريب کي سائين انتظام ڪرڻو. هيئن سائين ٻيانا هيئن بائيڪاتي ٻيانا ڀائو هڪڙو منٽ، ڀائو هڪڙو منٽ مان ڳالهايان. سائين توهان ائين ڪيو نه اهو نائيٽ وڊيو ڪيو. يار توهان خبر آ حصو ڪر. گهٽ وڌ ٿا ڳالهايو سائين. گهٽ وڌ توهان جي شڪل مان لڳي ٿو توهان ڪيترا جيڪو حرام پيا ماڻهو. ٻڌو ٺيڪ آ، موبائلون ڪڍي وڃ مان. ڪرايو ته ڪانه. ڪير ڪونهي؟ ڪير ڪانهي، ڪير ڪانهي. ڪڍي وڃ مان. رڪس کڻڻو آ اگر جي هو مون کي پڪڙي نه پادر کڻڻو پوندو. مان اڪثر اهي ڪم ئي ڪندو آهيان. ڪير ڪونهي، ڪير ڪونهي، ڪير ڪونهي. هي ٽوپي پائي ته اهي ئي ڪم ڪندو مان هيڏانهن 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 هلي وڃان، ڪير ڪونهي. هاڻي مان توهان کي 500 500 ڏيان ٿو. 500 مان ڇا ٿيندو؟ 500 مان اندر خالي لڳو پيو آهي، هي مون کي رات جو رات جو وٺڻو آهي. گول دائرو پا، گول دائرو پا ٽي حساب. رمضان شريف آ، ڪا شيء آهي ئي ڪونه هيڏي سوا. سائين هاڻي منهنجي ڳالهه ٻڌو. 10 رپيا کيسي ۾ پيا آهن. هو مون کي پڪڙي نه پادر ڪنهن کي هڻڻا؟ پادر توکي هڻڻا. پوء رڪس ڪنهن کنيو آهي؟ 10 رپيا کيسي ۾ پيا آهن ڏس. رڪس توهان کنيو آهي، ٺيڪ آهي. دائرو توهان انهن کي ٻڌايو ڪونهي ڪو. ٻي ڪنهن کي سڄو ڏينهن لوڙيون ٿا منهنجي اسان هڪ ڳالهه ٻڌو، منهنجي ڳالهه ٻڌو. توهان وٽ پئسا ڪانهن. ڪانهن پئسا. توهان وٽ به پئسا ڪانهن. گهڻا پئسا نه ٿيو؟ ڳالهه ٻڌو، توهان وٽ به پئسا ڪانهن، توهان وٽ به پئسا ڪانهن. مان توهان کي 500 500 ڏيندم ته توهان جو جان هلي ويندو. توهان انهن کي ٻڌائيندو. 500 جان هلي سائين. ڳالهه ته ٻڌو، ڳالهه ٻڌو، هو چڪن منهن آ. منهنجي ڳالهه ٻڌو، مان ڳالهه ٻڌا. ڳالهه ٻڌڻ ڪونهي مرغي. انهن کي توهان ٻڌائيندو، هو توهان کي پئسا ڏيندا؟ نه توهان ڏسو تسبيح هٿ ۾ اٿو، نالو پاتل اٿو، ٽوپي اٿو، حرام پيا رقم. ڏاڙهي اٿو، توهان سائين اسان کي شرم ٿو اچي، رت جا گهوڙا ٿا رون اسان. اهو رمضان شريف ۾ ٺڳيون ٿا ڪيو، رڳو چوريون ٿا ڪيو، اهو طريقو سائين رمضان شريف جهلي ٿو. ٺپاڻ ٿو مانء. وڏي ڳالهه ٿا ڪيو يار. توهان کي مان 500 500 ڏيان ٿو. ڀلا مالڪن کي وٺي اچان. ڪجهه نه ٿي پرتي مان مالڪن کي وٺي اچان. ڀائو هڪڙو منٽ ويهي ڊيل ٿا ڪيون، ڀائو اهو باتان مان سودو نڪري ويندو. بي حيائي ٿا ڪيو، هتي توهان کي حصو ڪرڻ به نٿو اچي. منهنجي ڀائو ڳالهه 500 ڏيان ٿو، ماڻهو ڇو ٿو ڳالهائي؟ حصا ڪر. 500 ڏيان ٿو. 500 نه ٿيندي سائين، 500 نه ٿيندي. مان مالڪن کي وٺي ٿو اچان، پرتي پريشان ٿا ڪن صفا. ها پتو ته مان ان کي ويهار ته مان. السلام عليڪم سائين، السلام عليڪم. سائين السلام عليڪم. هي ته تان ٽي مال وٺي تنهنجي نه. نه سائين هي لڳي ئي نٿو. هي ملو اٿو، پيء سان سچو نه آهي. نه سائين، نه سائين، هو مولا ٿو لڳي سائين. هو مٿي ڪبير آفيشل کي لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو ٻيو بس.